يقول عليه العلم كون اليوم يتنكس، على كان بصدر الملاعب دوم يتريس. ابو حسن يفصل ويخيط وهي الزلم تلبس، ولك مات كثر والناس انا بقلبي ولك مات. حسن يقول يا روح اللي تحبين ابوي مات، دمع ماكو عدل ولا الشجيه. يا طارش روح وبلغ اهالي ايران، رجعنا من النجف والقلب حزنان، وسافة نام يا جبار خالع التربان. طقنا البين طقه واخذ عزنا وشال، وترك فجة كبيرة ما تسدها جبال. انا احكي بحقك يا ابو حسن ويسعر الدلال. بالك هاي الكهرباء فوقك يا ولد. كهرباء. كهرباء الكهرباء فوقك. يتذكر ذيك الليالي حسن وقعدتها وياه، يا ابويا بيطيح الحمل يا جبار يا هل بعدم. ابويا والله العظيم بالنار واحد شو نسوي هاي السنة. اقول طقنا البين طقه واخذ عزنا وشال، وترك فيا كبيرة ما تسدها جبال. يقول له احنا نحكي بحقك يا اخويا ويسحر الدلال، اللي يضيع الزين وين بعد يلقاه. يا حسن يتذكر ذيك الليالي وقعدتها وياه، يا جبار ابويا ما يطيح الحمل يا هل بعد انخاه. اهو دخيلك يا ابو حسين دخيلك، اهو دخيلك يا ابو حسين دخيلك، وهاي طقت وجع راس دخيلك يا ابو حسين دخيلك، هاي طقت وجع راس دخيلك يا ابو حسين دخيلك، هاي طقت وجع راس دخيلك يا ابو حسين دخيلك. اقول هلا هلا يا رباط حودك موش طالبها. ابو مالك هلا هلا يا رباط حودك موش طالبها، ويا خيال الاصيل اركوب راكبها. يا ابو مالك شهادة لك من عمامك خوش لك وقفات حلوة يشهد بيها. ابو مالك يفوت على الطلابه بليل قبل ما تشتعل بيده يطفيها. كثير الزلم تلبس قوت لكن ما تعرف ايش بيه، بهم مزور مثل ابو 50 الا على الضوء تخليه. وجبار ابو مالك هلال واضح كل دغش ما بي. اهو الحق لو مال هسو، اهو الحق لو مال تحتلون، الحق لو مال تحتلون، تظل بيرق عمامك يا بن دشر، وتظل الناس تتباهى، وتظل علمها وتحل كل قضاياها. ابن محين يقول انا وياك واحد ما نصير اثنين، ويا ابو مالك احنا وياك مثل الجفن ويا العين. ابن ذكر دم ولحم مخلوطين. ها تفضل خالد تفضل، وهاي دار ترحب بيك. تفضل خالد تفضل، هاي دار ترحب بيك. هاي دار ترحب بيك. اي والله هوشوا على هاي الناس. لا ابو يحيى يقول جينا ومطلوبين دين. ابو يحيى يقول جينا ومطلوبين دين، وجينا نوفي الدين اليوم. ابو يحيى جينا باسم ابو يحيى اليوم نوفي الدين، مطلوبين دين وجينا نوفي الدين. هي العين ما تبكي لك، ها ها العين ما تبكي لك، شل مرجاهل، عين ما تبكي لك، مرجاهل، عين ما تبكي لك. ابو يحيى يقول خيلهم هلك يا شدوا على الكلفة خيلهم. يا ابو يحيى وعلى فنون الحرب تدرس خيل كم، من سعيد اللي عاشر كم يصير خيل كم. هذا ابن البيوت الدوم معدودة، وجل الفراضه دوم ويقود ابو يحيى درس تاريخ خواله وعمامه وجدوده. اهو زين مبين، اهو من علومه وزين مبين، علومه زين مبين، علومه زين مبين. ابو يحيى يقول تظل عروق هالقوه وظل ناطورا عليها. يا حسن ولو شح الماي بدموع العين نسقيها. وين اخوته وين كل عضاي، وين جبارة كان اللي بيمنع. وين اخوته وين كل عضاي، وين جبارة كان اللي بيمناي. بنسعي شجانه وتاه من نوراي. احزام الخوه ريدك، احزام الخوه اهو لا. حزام الخوة والدنيا تقاطع في حزام الخوة قاطع في حزام الخوة، الدنيا تقاطع في حزام الخوة. الله حكيكم حكيكم نصخ مسروس من قاعات، ابو يحيى حكيكم نصخ مسروس من قاعات، ومنطق ونعم من أبو يحيى. سوى طرقاعة. ابو يحيى حكيكم نصخ مسروس من قاعة، ومنطق بالدنيا سوى طرقاعة، وانت المطعن بالباروش شلك بعد بالتفقة، هالحق على باطل وانت سلاح عاري. بالحق والباطل، بالحق. اسد يا ابن الاسد يا ترعب من بعيد، ذولا من البصرة. اسد يا ابن الاسد يا ترعب من بعيد، ابو يحيى يا بيرغ عمامك يا هلال العيد، يا صل المحاجوب الحكي ناقود، يا خاله هنا واخر العنقود، تبرد ثلج تشتعل بارود. خالد هاي انت وعليكم مرسمين حدود، وانت بيوم طقهن اول الموجود، هاو شلون نبايع غيرك، وانت الواقف بالكلفات شلون نبايع غيرك؟ وانت الواقف بالقلبات شلون بايعك؟